Den baş tamaşavanın heja bi xelekek din ya bernameya bêjing em bihevrana. Divê xeleka bernameya xwe te em ê hewl bidin bûyer û geşedanên nava heftiyê dîsa bînin ekranên we bînin bîra we. Vê heftiyê em dikarin bêjin rojeva gelê kurd li ser sê mijarê esasî rûnişt. Yek ji van mijara salvegera damezrandina Partiya Karkerê Kurdistan bû. Li gelek ciyê ku kurd lê dijîn ev bi awakî girseyî hat pêşwazîkirinê û îrojî ji xwe 27 mihê. Em dikarin bêjin li çi ciyê ku kurd lê hene ev salveger hat pîrozkirinê. Em ê jî vê salvegerê wateyawê çi ye Partiya Karkerê Kurdistan ji bonî gelê kurd ji bonî tevahiya cîhanê xwedî çi wateye em ê vê kurd mêvanê xwe re binirxînin. Ya dinê 25 mijdarê roja tekoşîna li dijî şiddeta yan li dijî tundiya li ser jinê ev jî bi awakî gelekî girseyê min karim bêjin ji aliyê taybet ji aliyê jinê gelê kurd ve ji aliyê çi roj ava bê çi roj lat bê çi başûr bê çi li bakur bê û çi ji li Ewropa bê hat pêşwazîkirinê ev roj çima bi vî rengî bi girseyê ji aliyê jinên kurd ve tê xwedî derketin wateyavê çi ye vê jiyê bê binirxînin û ya herî dawî lîsteya terorê yî ku di encama biryarek siyasî de ji aliyê dewletê desthilatdar ve derketiye û xistina pekekê ya vê lîsteyê li hember vê tekoşînek ji aliyê gelê kurd û dostê gelê kurd ve tê meşandin ev jî wateya vê lîsteyê çi ye ev lîsteya xwedî çi armanca em ê vê jî mêvanê xwe re binirxînin mêvan kimi ez mêvanê xwe bidim naskirinê mêvan kimi bi rêya Skype wê bi min re bê rêzdar Silêman Cafer hevserokê Encumena Zagonsaz ê kantona Afrînê rêzdar Cafer tu bi xêr hatî? Baş, çavan. Û li stüdyoyê jî hevalê me rojnamevan Bozo Gundî hevalê Bozo em ji cem te dest pê bikin. Partiya Karkerê Kurdistan gava guha damezrandinê wê demê de ez bêjim ne gelek navê dijî hebûn li ser navê netewperestiyê li ser navê ku em dixwazin Kurdistanê rizgar bikin em îro dinerin navê yekê ji wate neye tenê ya ku li ser lingama ya ku tekoşîn kir û ya ku girseyî yanî xwe bi girseyê da pejrandin bi netewê da pejrandin bi civakê da pejrandin heta we heta min karin bêjin li gelek beşê cîhanê jî xweda pejrandin pekeke ev ji kutê ev kujan taybetmendiye ku pekeke vî rengî hişt go mezin bibe û hişt go li ser xeta xwe bimeşe beriya her tiştî divê mirov vî rastî bîne ziman ku pekeke Tevgera Azadiya Kurdistanî di 44 saliya xwe de sinûrê Kurdistanê derbas kiriye li rojhilata navîn û ji bo hemû mirovahiya mirovên demokrat, sosyalîst bûye hêviyekê mezin civaka azad, jiyana azad. Ev ji bo tevahiya gelê Kurdistanê, gelê Kurdistanê ku di sîstema navnetewî de hîn jî îro jî ji aliyê hêzên ku vî sîstemê ser piyade kirin tê înkar kirin ji bo gelê kurd ku li hemberî vî tekoşînek mezin dide şanaziyê serbilindiyeke mezin e di 44 saliya xwe de ferq û mêliya herî mezin ku di van salê dawî de avêt ew e ku herçiqas hêzên navnetewî xwestin ku Tevgera Azadiya Kurdistanê tasfiye bikin. Gelê kurd qirkirineke mazın da derbas ki ev êrişa xwe hêncî devam dikin. Lê nikarbûn rastiya vî hereketî ji holê rakin berûvacê wê yekê gelên rojhilata navîn tevahiya serenserî cîhanê rastiya vî hereketî hîn bêtir fam dikin û îro jî qada navnetewî de em dikarim bêjî ki piraniya gelên cîhanê hemû ji aliyê fikir raman ve ji aliyê hedef û armancê pekê pekêkêrene piştgiriya pekêkê dikin rastiyekê wisa derketiye me inca ev rastî çawa derket meydanê ev rastî mirov dema ku behsa rastiya ku derketiye meydanê bike bê rêber Abdullah Öcalan nabe bê Serok Apo nabe pekêkê tê wateya rêber Apo ji destpêka gotina destpêkê heta îro rêber apo
مجیه وی حرکتیه ریبر آپو سازمانه وی حرکتیه ریبر آپو ریخستن کرنا وی حرکتیه گله کرد اگر کو ایرو بحث هبونا خودی که ام دینداری ریبر آپونه ویالیده راسته تشته کو گفت تفکر دینج حرکت دینج هبون حتی کو حرکت دینج گله تشتاد گوتن لیبر آپو بخواد پناست که دبیجه که گوتنه یا کمین یعنی کو ریبر آپو گوت کردستان متینگره دبی بخواد د پارازنامه خود دما بحث وید که بریا کو حرکت آپوی دست بیه که او پهکیورا آواکرین وی اکید بیجه هفته دو دبی وسا جمره گران هات که افگوتن لوجا پیناسه اک تو دکی یعنی که تثبیت کرد تیواته که یعنی اف تثبیت شاش به تیل همبری شر بکی یعنی همبری با دبی گاشنا گو وی گوتنی و گوتنا وی گوتنی دبی باره که پر گران بو ریبر اپو به وی گوتنی دست بکر اف گوتن اف راستی که میدانی هبو اف راستی نه اوی گلی بو گرش غوله باتان را کرن یعنی گرش شرک لهمبری بی تکوشین اک لهمبری بی باتا داین تکوشینا فکری دست بکر ریبر اپو یعنی به چلو چارشالیا پکه اما متکمله پنجی سالیا دست بکر به حرکت یعنی نیف صد سال لپای خود دهله ریبر اپو به کومکی دست بکر کومک حوالی خود لسر وی دست بیتی دست بلیگری نکر پیواجوه یکمین پیگه که او لگرین بو که حتی هفته و هشتاد دی حتی دامزراندره پیگه که وک حرکت دی پیگه که یعنی مروفت کاروی چیتی بیجه فرق و میلی هری مزنه وکو پیگه که نتنه گوت پیگه که پیشتی که وی گوت نیگو پیناسه کر پیناسه چی بو مثلا کردستان متینگره تسبیت بو از اصلا پیناسه یه تسبیت هده تسبیت کر یعنی گلی کرد بندسته متینگری کردستانی هیه او گل هبونا وی گلی ته این کار کردن حتی اف گل حاتیه بر مرنه یعنی شخو ذاتن آم خود گوتن ما اشتا دیم سر مبتون کریه مبتون کریه آگری مبتون کریه یعنی گوتن حال اف بو یعنی اما راستیه جل میدانه هیا راستیه وی گلی یعنی اف گل وی حتشتی حق نکریه اف گل ام دراستیه جواک خویا ازدی ده پناسه دیکن اف گل گلی هری کونار ای روشلا تناوینه فرم یکمین جوابونه بهان به وی گل دست بکیه به از دی آن دست بکیه از دیجی بینگاه گل کردن یعنی راسته اف فرم هانه کو بخوره نرخین هری پیروز امروایی آنینه پرتش دانم روایی ایروت عادیت نکردن پیچه که ریبر آپو پشتی کو دبیجه م به فکر می تثبیتی کرد م فهم کرد کو مثلا چیه؟ مدد تکوشی نکر راگهاندنا پیکه که دست پیکا پیواجوه اک نول کردستانه هست گوهارتنا دیروکا کردستانه هست بویه که مثلا نتنه شره مثلا نتنه بردوزیه مثلا نتنه فکره مثلا نتنه ریخستن که اف همبو دناوه دنه اما مروف کناسی بیجه پیکه که بریبر آپو بگوتنا دست بکر یا ریبر آپو دست بکر وک حرکت دامزران را هفته و هشته ده پیکانی ده سال هشته و نوتی ده شرک پر دجوار جبو هبونا گلی کرد در خمیدانه یعنی وک ناسنامه هات بو اینکان کرد هات بو یعنی بر مرنه بود تنکرین گلی کرد جارکی درکت سر صحنه گلی کرد بو خودی ناسنامه خود تام الویر حوالی بوزو الویر او گلی کرد درکت سر دکه درکت سر صحنه او جناف بشا گلی کرد جی ایگو وی داوی هری زده لسر دکه تی خویا کرنه روجاوا یا ام بری خواب دن روجاوا امرنجم بریز جعفر رزدار جعفر مجاره می یکمین شخوا تجگودار کرد دامزراندنا سالوگر دامزراندنا پککیه او دو پراتیکی ده امد بینن روجاوای کردستان ات سری ده او باکو روجلات سوری بگشتی دبن بیردوزیا ریبر اپو ده
او بیردوزی جو خوراکیری وک ریبر اول سر درونهای وی ریبریه ده پرگاله که شوارا آواکیریه او دوی سالوگره ده جمع بینن گلی روژاوه کردستان او بگشتی روژلات و باکوری سوری بگرسی وی سالوگره پیروز دکن اف شکوته روژاوه کردستان چاوا لوی تفگردن ره وان چاوا کتن بن وی باندوره گو گل هف قاسی بسری دل ریبر آپو او لر ریخستنا گو ریبر آپو دامز راندی خودی درد که وی کرم که بله دست بگه ده شبا باش با اون تماشوانی وابا یادن ام سالوگر را چلو سیمین ام دکمنا چلو چاراجی یا دامزرون دا پارتی و کارکر کردستان ام الحمو براوهی پیروز دکن و بطابیت ریبر دروک آبا هم پیروز دکن یعنی براستین ها ام سر به مجاره ام الخواه ام روشا خواه ام بنیرن و چا یعنی تاکه که چوا باندور خواه المدا براستی یعنی نها پارتی یکمین یک حیان ها القارشی ترکاسکین هم بر ترکاسکینیه پارتی ها پککه یه یعنی بری حاطن ها پککه پر پارتی ها بون الباکر و الحرده ها بون هیدی هیدی یعنی تو دنگیوان نما نها یعنی سر ساحا سیاسی یا باکر یا ترکیه تو پارتی کردی تو نه نه یعنی خویایا هاو پارتی کردی بلی درکتنا پکک تی ایدولوژی خور راستنا بو تنه پارتی یعنی ای وکی کسان بو وک شخصیات بو وک عشیره بون وک اولدارنا یعنی ها زعیب بون یعنی تی باندورا خوا ندا سر صحا کردستانه بهاتنا پکک براستی وک یعنی هشیرک چی بو هشیرک سیاسی چی بو کردا مشی خوا بکر یعنی وک اولی ما بوزو گوته یعنی به گوتنا یکمی گو کردستان بن دستم پیوشتم کردستان رزگار بکن دست بگر با گروپا دست بگر دست بگر الفران ها الپرچی ها یعنی اگر الپرچی باکر اولی بوزو بحث کرد از بحث پرچی براکم نا وقت ما گوته فکرها که آب اگر که یا سرکه گوته قبول کنو حموم لطا قبول کره دم آگه گو کردستان یکه نه چه پرچنه وی گوتنه براستی و البر دنگ یعنی مرتینا حوالی عقید یعنی کرده اگه کتن خواه مرن نشی سری هلدان چاو وکرن تشتک چی بو دمک با کرده اگه نها وگوته دماغل دیر سمیلو هر درا دوگو ما کرد کرده گوره مسر باتون کر وی کردی یعنی جده و بریز عبدالله و جران و گروپ اگه بیره او یعنی جمره خلاص کرن وانه بیچه سروی اساسی یعنی وقت دیسو دوبارات که وقت امل روژاوا یعنی بری درکتنا پککا بروژانا یعنی امی ام کردی عفرین کدی با ما خو کر ما خو کرا امی را بنا پارتی که عجر چی بیا هر پارتی یعنی همه یکی چیش که نوی پارتی ها تناس کرن پارتی خواه پرچت که دجو دگو از عجیب مست کرتیر عجیب ما سروک، عجیب ما ریبر دیمک یعنی کاری خواه البرجمندی خواه حیری بود دما ما فکرا پکی که ما البرا ما ناز کری وا کسی که دهاتن روژاوا دگرین اوج دیدنم بار رو نشتن یعنی یک یعنی وک مصادفه او تشکی تصادف هشته بودی دیا جرا یکمین یعنی شخص که رو نشتم در دور چهار ساعتا پشتی به هر آدیس ها ورشتم دو را سه ساعتا تا بی نوی گو از کیمه نمیشی گو از کیمه از ولد کاری زکی رجاوا ما کار اگی من لبران حبو و کسام مدی پشتی حیشتی و ششا دمی شهید عقید شهید که با دیمن درن دیمن گرمه هون دیمک او ای اتویر نوشتیم با عقید بو یعنی منزانی دیمک یعنی نام ملد خادکر نام ملد تجارا خال جمرت دور ندخستن و ایده سپی که تجارا خواستن مرات ندگردن ترسی به خواد کرنه یعنی خوادگان هر مالکه بزاری چوک را دو آخوین تپ بوز بلندی جوان تنه بو وقت سیاست مدار ما بداره یا ما آو ایزدیا راستی حیان ویدمه
حیانی بری پارتی پکر کرد او یعنی دروازی روجاوا با ما وقت ازدی من پیشه کسی من نوری بگوتم ازدی نبراستی یعنی از وی پرجاری دی بیشم پرجاری مگوتیه یعنی حتی دماغ پکر حتی صحا روجاوا براستی من نوری بگوتم ازدی مش برای خواه کردی مسلمان من نوری بگوتم دماغ جاره کمین برس عبدالله جونا ام وقت ازدی ام خواستنه یعنی گوتنه کمین گو ون کرده رسنن گو اگر خودی رکه ازدی جول رابن دماغ کرزو کردی رابن شورات نجگره گو حیا دویه گو ام پشکیده بدگن ارن خواه پیشخن ارن ملت خواه رخصتن خواه پیشخن یعنی هف جمعه بیه وقت پشتک جمعه بیه وقت مورالک جمره بیا وقت هیزک ام کاری من سری خالدن جاره یکی من از کارم بیشم ام رزدار جعفر مروف کاری بیجی ده چارنوسا ازیدیا ده پککه بوی هلوستا گونها ده بحث کر بود دیار کر اوش بروی یکی جی پرانیا ازیدیا پرانیا کرده ازیدی و بیردوزی لوی بیردوزی خودی ده کبنو ده پجرینن مروف کاری تشکی اوسا بیجی صد راسته یعنی دیشه دوباره کم یعنی دماغ برز ریبری برا باگوتنم مرکری مجی بک ازدی رجبا من مورال گرد مگو حیا دویه تا حالا ما تهانا یعنی وی ریبری هانا پشت یعنی پشتا مگر ام جی ریختنا خورد بکن امی ملت خواد تو بیسر بکن امی هر کاری گرد که و خزمتی وی گلی امی بکن او رجمانه بکر جی اثبات دن دما تف دماتی آبا کرن و پشتی ریمبری و خسر آتی آبا کرن راستی یعنی تد تشتیگه من خواستی ندانم اتنه یعنی جارا یکمین از کانم بیشم سر بلندی و الحردر از کانم بیشم و اده بیشم جی جارا یکمین گای ما ایزیه کدن ایزیه یه رو جوا سری هل دای و ما گو فا امهنه پشتیگه ریمبر آبو با گوتنم دای مرکره و پشتیگه با پشتیگه را ما گرته باشه اساس پرسکدجی ها وش خود تبرس واقع ده لمنه شنگال بپرسیا گفکات حوالی بوزو گوت گو پککه گوت او کر اجید بیجن پیشی فکری او گوت او کر یعنی سید تشتی بنگهین اساس او فلسفه ها زردشتی دی در باز بی فکری راست گوتنا راست او کرنا راست و یکی شی ام شنگالت بیرن گوا گو شنگال داعش ایریش یعنی سر شنگال ایگو پیشی خدا پیش و یکو شنگال پاراست ایگو شنگال جقت یامک هی مستر جکم کوچک هی مستر پاراز دیسه تفگرا آزادی بود دیسه هپگه یپگه ایوا یعنی رجافا بون یعنی و نقطه چند گوتن ات کار ببین رخی نه دیم در باسی مجاره خوی دویمیم کردم که بله یعنی از کان و نقطه بیشم یعنی براستی ولی بزرگ گود نو پگه گود و پیک آنی راست اجی به سدی صد راست منه بگو تازتی یعنی چه گود و پیک آنی یعنی از وقتی دبیشم وقت تشتیگه میدیه چه قاسه کس که یعنی سیاست مدار یا اندامه ای پکه که ما یعنی ما دیتن دست پیکه شهید عقید با گوتو را کر گو جانی ما فدای کردستانیه گو هم خون خواهش بو گره خواه درجینه یه دن یه کمین یه حتی عفرینه سال 85 از بارتم مدگو اول سلیم ویج عین اف شورت کرد دگو ام دگو رحیم جانی ما هر چی ما فدای کردستان ایا فدای گله ما یعنی چق و حوال مدیدن با بالا با گو ترند کر بشی دمک شهید کبن ترسی و الهمبر یعنی با پارتی دن پرگ حتی با گو ترند کرن یک جوان نشر کریا و نشر رح رو کریا و ندجبو گل شر کرد کرد دمک ابدی بیشن حتی نی شنگاله یعنی براسی تشتیگه پکه کل شنگاله کری تجارو کسی نکری کار شنگاله سدی سد پارتی و پکه که دکره خزمتی شنگالی ها ترسی پارتی دنگه دکره خزمتی عائله و خزمتی خواهی شخصی باشه سپاس نها همه دو سفا گرنجم تا رزدار جعفر اول گوندی نه گل تشتی گون باخ من اساس به وگری دا یا مثلا 25 مجدار یا جنا تکوشنا لهمبر تندیال سر جنه لی املید نرن تفگرا آزادی یانجی پارتیا پکه که
derketna partiye PKK'ye rejina kurdji. Au heza gonda kiri nasnamaya yani nas nasnave gonda kiri disa şunda gird u ket farqa heza xwa. Xobri xistin kir hatta bu artej karim bejin beşi xobri xistin kirna ber farabu نتن البش كجي كردستان الجلك بشي كردستاني جوج درباس كير درباس ناف مثلا جني عرب بويا ام بيجي جني ترك بويا تفي كي شواد بيني يعني اف بيردوزيا بيكيكي شو قاسي ام بيجن ريبري ج ازاديا جنيرا كيريا و ريج جنيرا فكيريا يعني براستي اگر كومروف بيناسبي كي هاجر بيكيكي رو سر بيايا قاشتي في استي كو بهویه که مزن نتنه کردستان توایی روشلاتا نابین و جهانه بنگاه خواه جهزا جنه دیگره موتورا اساسی که PKK پیش بده به هزا تکوشینه دیده و لبرخواه دیده همی آستان یا درباست که جنه هجا زنه ریبر آپو دیدمه که دسپیکا شورشیده، دسپیکا پیکیده، سال 80ده، دسپیکا سال 80ده، تسبیت یکیر، اون سر وی تسبیتی دسپ گوارتنو و گوارتنه که گرین کرد. لوده که فرق و میلیه که جدی دنابرا خوده و پارتیان ریال سوسیالیست، پارتیان دن این سوسیالیستانی. پیکیت اصلا خوده پارتی یک سوسیالیسته، هی ایروجی رخستنه که سوسیالیسته، فقط نه ریال سوسیالیسته. فرق ملی چی بود ولی که فرق ملی تبلیغ نجنه بود، آزادی نجنه بود. ریبر آپو وی پناسه کرد. حتی جن آزاد نبا، کردستان آزاد نبا، جواک آزاد نبا، جواک آزاد نبا. سری تسبیتی تکوشینه که پر دجوار لسر خطا آزادی نجنه دست بکر. ریبر آپو کت نقاشی کت لیکولینه او در انجام ده گاشت و آسته کو جنا کرد نتنه بو خود آرتش یه جا استاره ای رو خود افادت که پارتی خو آوا کرد بو خودی پارتی پارتی اکیمین جنا جهانه لکرستانی آتا آوا کرد ریبر آپو پیشنگی یکی کرد بردوزیا جنا آزاد پیش کت کو ای رو آنیا و آستیکو، یعنی امنه پروپاگاندا دیکن جهان هم بود بچه خودید و بحثی جد که به طیبتی شخصی روجاوا دا افدرکت پیش لید سال داویده جی پر اشکره و زران زشنگاله جی خود دا پیش یعنی حساب بکن چوانه او قاز ظلم و زورداریه که مزن یعنی تشته کل جهانه مثلا هم بری جنه تندیال هم بری جنی ایدولوژیکه تندیا که ایدولوژیکه جب جو سردستیا زلام سردستی یعنی مثلا بابک سالاری دایک سالاریت خواهد بیاید بهورم جویده که دیگر مدرنیتا کابیتالیست اما حتی داویب کارتی نویشتی تو سردمه ده تو مکانیزم سیستم دستلاتاری هنگی مدرنیتا کابیتالیست جن اوقاس ایریش جن نکر اوقاس جن وقت دشمن ندید اوقاس قرکرین کی به ایریش قرکرین نه آتب سر جنی بر الهمبری وی که طبی که بردوزیا کووید پارزه کو آزادیا جواکید آزادیا جنید بینه که ریبر آپو بپناسه کر همان تو دجواریه تی لبرخوب ده و تی کشینه بکن ایرو برحتی به نقاش امتکارم ببیجن کو جنا کرد ده تی کشینه ده تی کشینه الهمبری تندیه ده تی کشینه آزادیا جنیده پیشنگیل جهان اتکه جهمو جنه جهان اتکه هر دری جهان جی رخصنه جن همان تشتیب خود تکرار کن ها اف راستیه که جنا کرده جنا کرد هر آستیه ده بر خود ده تکوشین که هر آستیه جهان ده جی دنابا تکوشین ده جی دیگره هنجا روش ازلام کرد چیه چون کردستان نها ابتودیا که هم بحث کن همان دمیدل کردستان هیه میتینگری کردستان هیه میتینگری جی به طایبت شخصی دولت تحتر که عقر کرده هر ری و ری بازی بکارتینه و به طایبتی جند که هدف الهمبری وی راستی روشا میره کردچیه، ظلام کردچیه یعنی مروف کرد و کرمانجی اگر که مروف بیجه هر تندیه که کردستان نها رود ده میر شریک امینه شریک وی سوجه کتای کرنه یعنی راستی همه اوه یعنی
جالی هشمندی و جالی سکن خواه، جالی اسطو به خواه، جالی تکلیه خواه، مچخا خواه گوارتی آنگو امچخا خواه وک عالیه که کوی وحشتی لسر پیاده گرد بینن یعنی. یادش یه امچخا گرچکتن سامیمی ره ده سکن خواه آزادیه ده، دخواز خواه آزادیه ده، وک هویه ده. جوی عالی و ام یعنی نکوه پروپاگاندات کن گرچکتن اگر که پیشکتنین گوارتنین پر جدی پشتی اوقاس زلال و اشکره جعالی بردوزی و ریبر اپو اوقاس تش دامه ام همبری وی هیجی دوی حال دبن آنگو پیشکتنه ده زلام کرده اوقاس قلس به قلسه چونکه یعنی راستیه خوده راستیه الارده وی چیز مده اف شرمکی مازنه یعنی نه او سبب بیشیم مثلا ریبر اپو ویچتی گو دماکو پارتیا جنا آزاد آکرستان آوا بو پشاک آوا بو ویچاخی ریبر اپو ویچتی دناور اخستنه ده وی گوتنیب کارانی گو که جن بو خودی پارتیا خوشی جوی پیده یک مافه میرند وی اخستنه ده هیا ظلامه دوی اخستنه ده هیا او جی کوش جنه رو بیشی که ام دخوازن حزمتی و بکن یعنی باشا نها دراستیا کردستان ده هگر کومرو بحث توندی بکه هرگر مرو بحث تکوشین آزادی بکه بدیتنامن در خدا الهمبری فاشیزم جیب که بدیتنامن مرو گرا هر عالی و جنا کرد دایکن کرد وک مینا بگیره او دبیا خدمت ویچتی بکه چونکه از خلاص بکم یعنی گوتنا داوی درباره ویده بیشم چونکه گرچکتن یعنی مشاش هندشتا شاش هم دیگرینه دست تطبیق آزادی اجنه تنه کار اجنه تنه ایش اجنه حال بکی ایکو کلمه الهم بریوی کووی درخستی هوله کو بوه کلمه که مازر میر بخوایه حتی نکه و گوارتنه پیشکتی جی چینا بین حوال بوزو ام بحثا 5000 سال بندستید کن 5000 سال دیروکا وی اکی ها اینا بحثا خی بسا گرک وی جل خوفا گرن او هشمندیا بابک سالاری گرک بیش کندن رزدار جعفر پرسامجی دوی دربار ده دیسا وی دربار هرما دور هوا ده بی شورشا روش آوا وک شورشا جنی تی پیناسا کرنه و براستی جی یعنی واشن سال داویه د تکوشنا گل روش آوا ده تی مشاندن رست و رولا جنی امتکارن بیجن دیار کره مثلا دو چالاکی 25 مجداره ده جی ما او گرسه بون مدید ام دو شوپینن جن چخاصی پیش کتیه یعنی سیاست مدارک اوروپی نکره وک جنک می گند کی جی افرینه خوشک شیلوه بکه، خوشک انالیز بکه، تثبیت بکه. یعنی دورده دیسا از اوی بیجم، باندورا بیردوزیا سروک اپو دورده چیه؟ بله، یعنی باندورا بیردوزیا سروک اپو جبو هیرا جنه، یعنی گلکی پره و گلکی وطداره. طبی جنا کرد، دست بگه ده، یعنی دست بگه ده درگتون دیروکه قهرمانه، تجارا خوبانه شورتیه. تجارا پرده نکته پشت پرده. پر جارا هبید نویس کارد، هبید در یعنی ای بیانی سر جنا کرده این کرنه، سر قهرمانتی ها جنا کرده این کرنه، پر جارا گوتنه، یعنی مالیگه وقتی در میره کتنه با جن پا میره. یعنی قهرمانتی ها جنه بره ده دیروگناسا سر نفسان دیه. لی باتنا هفکره یه یعنی یه جمه دور چه به هیله طایبت هیله اولا هیدی هیدی یعنی میرا دیگه با تش دیگه با دینه اگر درب دینه کردستانه ها تنه کردستانه کرده قبول کره یعنی حق جنه قلص دکه میراجی به نقطه گرتن گوده ما گرکه جن تکره بند باندوره ما جن سریح ندن جن حتی دوی بلا گرکه تنه مورده بشخورن جنا کرد اگر بیسا بگن دیرو که صدا ناو هنه ناوی قهرمان هنه قرال هنه پرنس هبون امیرات هبون سر لشکر جی هبون حیان هاجی هنه یعنی بسر بلندی نا پر اوتین بیرامه پر ناو یعنی که ایبان همای
قرارك بو كچا كچا بهمن بهمن بو كچا بهمن بو يعني در در دور 35 سال امبراطور بو يعني قرار بو تبري بيجي يك زيرك بو احيان ها احيان ها نام قلده بيجن دبن اف اف جنا كابونيا مالي كابونيا مالي شو شو تخو بدغره وي كيبان هماي وي دمي دماغه در دور 35 سال امبراطور بو قاندی زیرک بو قاندی دادمند بو قاندی یعنی عادل بو هیدن ها بیه نمونج آله بره نورتیدی و هر وها قرفات با هر وها میان خاتون حیانی بریوان حیانی یعنی حزارا جنه کرد قهرمان بون لی وقت ما گوته فکره در وی جواک ما ایز دیاغه کتی ناو ما و جواک کرد بی یعنی جن ها دور پیچ گرن دماره بر آبواته زنی حق شورشت با حق شورش کردستان رامونه تم حلقاک یعنی تم ایره جنه جن دور خستنه یعنی 27-28 شورشا تم جن دور خستنه دیمک یعنی گوتنه که جیگ ریبر آفو گود گو سال نودی گو ولات وقت تیرکیه دو باسکو خواهنه امتی باسکی دش کنن باسکی دن تیر نکار پیب کره دیمک پیویست هر باسک بردر ساغنم من هر باسک بردر بمشن که کنم وی ولاتی پیش ببن سربی اساسی و جنه مجی یعنی حیان در خطر ریبر آفو مانا دا بون میرا دای سرما کلید کرم حیان ها یعنی هم زینیت اتان ها نا پر میرهن نام دجین بدرجی هر درجی دم دا آخوین آزادی جنه دگینه دگینه از مانا ها تی گوله بینه تیرو هوا وی آزادی جنه دای حتی دویه لی هر مانه وی تی بار خوابده جنه خواه کرده پیش ده کلیتا یعنی نیر جنه خواهش مان در کبن نیر جنه خواه بخطر نام بلد خواه نیرش دن خود یعنی تکشین خواه بکن یعنی گوتن خواه الکریار خواه یعنی راستی هدنه سروی اساسی یعنی جناب روژاوا دماغ دیه یعنی ریبر آپو مجال دای جیر ری بکر پراستی حتی نکو یعنی بسدان کچگی من سری جیانه و ناف گلده خبات خواه کنو خبات خواه همشی سرکفتی نه باشه گل کی سپاس مجارس امینجی امید دیس هوا گرنجم تا رزدار جعفر حوال بوزو اساس دسپیگه جی مگوت یعنی هر سی مجار جی وک گوشت نینو که به هوا گریدائی نا اف لیسته کو وی دما داوی گلک دوست کرد دوست کردا وک نوام چوسکی وک نورمان پیچ وک اولا یبکه و گلک کسی گونها ناوی واز نکارم بجمیرم سرکشی ها وی کاری دکن جبونی کو اف نحقیا اف ظلما گو امکارم بجن کردات یکرنه یعنی نت هنی پارتی یکیات یکرنه بنابراین پارتی او ظلم کردات یکرنه مثلا من قسطام اف لیستیا تروریا اوروپایا و یا امریکایا امریکاش لیست کوی بیرنگیه املید نرن اف چکرنا وی لیست بخود علاقای به حقوقی را و به زاگونا را و به یاسای وارا تونه تو دادگاه اف تشت شخواه بریار بیرنگ ندایه بلیار سیاسیاتی دانه او که بخوازند کن وی لیسته که جن نخوازن جه دردخن میناکش دیرو که از بدم یا ریخستنا فلسطینی یا بره کربونه و پشتر بو هدی ایش مزم بو جه لیسته در ریخستن که وا بخوازند کنه چیه؟ او لیسته چه خزمت اید که جوار؟ یعنی ارمان جواب چه کرنا وی لیسته چیه؟ یک دوان روژاده هری زیده پاشو پشت آخرین یکش آلیان جی اوکی قده پیه و روژه یکش نونرین قده پیه لالمانیا جیسا لسر وی سر همان هشمندیه همان نزیکاتی آخری بو پکیکه به ترور تاوان بار کرنه قده پیه بخوشی حتی بری وی چار ساله در لیستان امریکا یا وزارت چی موناوی؟ یا وزارت کاری هندور را ده جی دیگرت یعنی لیستا ترور لیسته که سیاسیه جعالی بشا سیاسی و آتی آوا کرن مثلا میناکاوی یکیتی اوروپا جعالی کمیسرین یکیتی اوروپا و حتی آماده کرن
و سروکن ولاتین و اندامین یکیتی اروپا وی اریکرن و لیست آما چیکرن آلمانیا وزیرن کارن هندرو آوا کرن و بدستیوان تی چیکرن یعنی لیست سیاسی نه حقوقی جی نه پارلمنتو وی اوکی دیکن نج عالی محکمه و بریاره که او صحیه اما بروواج جوی بگلک تشتنه مثلا پیکه که امریکا امزان چمه امریکا پیکه خسته لیستا خویه تروری امریکا سوپر قواتم از دکم چی دخوازم دکم سکنویه و هرکس وید زانه یعنی تشتنه که علاقه خواه به حقوقی فلان ده یکی تیا اروپا چواکت لیسته یکی تیا اروپا بزخت امریکا کتنه لیسته یکو هری زیده پاراستن جی ولات مینا آلمانیا بو دولت آلمانیا بو اساس اف خود سپیر تکیلی ترکیه و آلمانیا از باور میانی مثلا عبوری و تکیلی چونکی بری کو پی که بخنه لیستا تروریا اوروپا یکی تی اوروپا کی علاقه خو به غیریشا 11 ایلونه و هبو پشتی به امریکا خواست کو کوالیسیونک اواب که اول دجی القایده شربی که جبو کو دستگاه ترکاجی بگیرن افجی یک دعوازه ترکابو و پیکانین یعنی علاقه خو هیچ به راستی وتنه نه از ویجی به بیجم مثلا موی پیواجوی از باش زانم از خو جی متاقیب تیرو چه و روزنامه وانک مثلا پیواجوی کو پیکی که بخنه لیسته شش ماه دریش کر جبر کو مثلا پیشی هولندا پشتی بلژیکا اعتراض کرن ویکی گوتن کی چنا و پشتی از ویجی بین میراته و داویه و داویه دادگاه بروکسل د بریار خود گوت پک اک و کری یعنی نویسی پک اک نرخستن تروریست پک اک عالی شرکی او پک اک اش بونی برجواندی نتاوا گل کرد وی شرید ماشینی و کری د حکومت اف بریار دستان ده عین یعنی ادین کار پیشی بگیره بریا وی اکیجی بریا وی بریاریجی دایره دوامینه باورد کیم یا دادگاه هری بلند یا یکی یا بروکسل یا اروپای مثلا اویجی بریاردا دنابرا شکل کوپه که خصنه تر لیسته شاشه اف شاش مکانیزم کوپ کار آنینه شاشه یعنی مثلا اویل سر مکانیزم مثلا بریاردا سر ناورو که هیجی دوز دوام که Zaten ev buya aybeke mazın u civaken Avrupa'ya dikesek bir bağırnake. Velaten Avrupa'cı bu hoji her dikkat çıkadı ki tenel beraberi hev. Berveye ki eku nikaşa lisar hebuna pekedvi listeye de nikaş her kutça mazıntır bezeyde. Gero ev mesela havalı bozu. Ne bir ve girdaya pekeke maske hemşka dağıst? یعنی دقلب وارد دی هاو کار خوب شیرن تا که کی تگوش نکرد افتش راستی در قصه هایی هری داوی مثلا بیا بر چه وام مثلا آلمانیا دبی کی جان نویده آلمانیا دبی چه پی که رخست نه که کریمیناله ای کریمینالیزاسیون هری مازن ایکوب سر کرد و آنی آلمانیا یعنی هری مینا که هری باسیت از بدم یعنی اف دولت اکود بیشه پی که کریمینال ازانی به دولت اترک را هفته مانه که چه کرده بون او تانکه وان تره نوی کل کردستانی پکار تینن چیز وارد بیشن لیوپارت وان گوت مون نو کرنا لیوپارتا دبین شرط کو تنه تیل همبری دایش ورم کارانی نم نو کرنا وان چید کن او لیوپارت ده افرینه ده درکتن اثبات بود تثبیت کری پارلمنتو یا فدرال آلمانیا گو که ایریشال سر افرینه داگیر کریه گوت Peki Almanya çıkır. Almanya ku PKK yani kurda bir kriminalizasyon tamam var diye şu Ali Edivec'i bir tanke hoji kırkır ne hepsi kurda ha havalı bozukta mı tanke bu az Rez Cafer Pırsık Mış Cafer Rezler Cafer Cüyü abi yani mesela Afrin'e o Leopard'e Alman gol Afrin'e tem kararını o bir sarı kol mücara bernameye ke mazına burası Almanya بحث کریمینالیزاسیون اند که لیتش تی هر یک کریمینال رخست نه گوپ ترکیه و گریدای آلمانی ات کن دنگی خونا کن مثلا عثمان جرمنی های نظام چه گلی کنه نه پرسام رضا جعفر ویش تا اف بی یا امدنرن مثلا والیسته ترور خوازن گل هم بر وجب کار بینن براستی و دما داویه
يعني دزي جي بي اف تفجرا جو او كسي جود بن نافي انا كسي دكن شن دولات عاد قرن الفرد قرن خوازن جو بي دي جي تخ ناف في ليستي تشكي تشكي وسا جي هيا يعني تو تشاوا في كد بين اف ليستي اف ليستي بخوا يا تشيا و اف تفجرا جود خوازن يعني روجافا 12 13 هزار شهيد دانش بوني جيهانه نتنش بوني روجافا جبوني قداش الجيهانه باش كاندني اف شهادات شيبونه يعني جبوني انسانيتي اف شهادات شيبونه وبسر دجي هند قرنغو رخصتني روجافا تخنا في لست تروري تكارب في بها فقيري بدي وتبن الخيني كرامك بلي كان روسي شرما قمزنا يكي كرد بي فلان فردي كردي يري فردي تروري شرم اگه مزنا برستی لیم باره خود نه یعنی ویدئویی هندنگو کرده داد که بن صد مخابن دمگ سر سر پیکه که دو خوبن دبی اب اب ترورن ما مگر وقتی تو کرد دبی هوا ترورن ما عنبه بیشه سر به اساسه یعنی با شانده یه تلفا سوریه دناب ده انا کسی جهبون دمه دارن تدی چهار شانده چون امریکا شانده که یه مسئله بود شانده که یه قاش اپوزیسیون یا نوی اتلاف دناف در انکسه و شانده که جدی اردوغان و وزیر کار دلوه اوی و شانده که جدی رژیم سوریه دمه یعنی یکی امریکی دو بجا تدی چابا منش بلا کرنا خودم نامش بیر کرده دبی دماغ ما یعنی شانده و آنکسی به پیش وزیر کری گو امن بند و وامن کاچه چهار جمعن هیا چهارا گه قص مسده آنی ما گذار کر که امن وان گذار که آو چی بین لگو تیجش ما خواستنه گو وقت وقت اولی رسان گوته گو تیج ما خواستنه ون پیوسته ون قصده تخن لیستا تروره ما نشتر ما کم ازش نبرستی تشت باشی یعنی حیان ها تجارا یعنی عالم گید بین ها عالم اگر باری خطران ناس کرده دبی چوا افترورن و چوا داعش یعنی بدیر عالم گیش داعش شگیناندن یعنی نها بیدمی امجی وک یعنی اندام و دوست و تفگر آزادی یعنی بشکریدی کن پیویست ام حمو یعنی اب خبات خو اب کار خو هر چی خو ام بلز رابن نه عالمه براستی هدی هدی ناس کریه و یاروا تامبر ایگا فکر کن کلی لیست تروری شاش نجدا عالم هدی هدی بربته هدی حقیقت ناس که نتیش کی قانونیه یعنی از مثال که شتابش به من برات بینم 2014 وك يعني الميونخ وك يعني كونغرس تشابوني تشيبو بارتي يي تشابين ويدمي شري دفكي طبي شري اي بارتي اس بي دي كير جو كات كا فكا تشيت ترور جمع مشان ديا تشيك كاري تروريستي المانيا كريا يعني عالم كيسونا اب بارتيا تجاره الباجاره تتقيني تشينا كرنا تو چالاکی دش مروفا ای سویل الباشر انقره و استانبول نکره اگه بکرا کنی بکرا یعنی براستی هیزا خواهی اندام خواهن همو باشر ترکیه در کردستانه اگر بکرا کنی بکرا دیشنها شرع خورکیه یعنی عالم گشته به حقیقت شرع پککه چیه دیه دشی تانگ و توپ و هر چا وکه ام العفنه یعنی مجی چاوه مندی چاوه یعنی تانگ لیو بارد یه نوجنکری یک دانه ترکیش بو شر داعش دجی ما پیک آنین یعنی به هزارا مالد ما هزارا هواهی ما برای تانگ المانی هاد نهرشان هلوشانه هم تانگ المانی هم بارفر فانتوم ای امریکی دمک هوا یعنی وجی گوته حتی نهاجی المانیا بیدنگ دیمینه یعنی فا بیدنگی هاجی براستی پیویسته یعنی لفک در المانیا طیبه چه با یعنی چاب خوابه که زانه با پکه که نه پارتی که تروره ترسی به پارتی گلانه باشه رزدار سلیمان جعفر امگان دویا برنامه خواه جبونی بشداریات امگل که سپاس دکن باست خوش
هواالی بوزو ببخشینه لی وقت قط نما اساس مجاره و لیسته گل که مجاره برفره چونکی تیگین هاتن برای واجه کردنی کسی گو ترور رو تکی نابینن و کسی گو تا علاقای ترور رو تنه بی ام نرن کردن لیسته و شبونی بشتریت جی ام سپاس دکن بله تماشاوانین هیجا به وی آوائی اف خلکا برنامه جی مبداوی کر حتی هفدیتنه کدنه بمینند نواخیر و خوشیده دن باشوارو